بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله في باب الأدب. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: انظروا إلى من هو أسفل منكم ولا تنظروا إلى من هو فوقكم، فهو أجدر ألا تزدروا نعمة الله عليكم. متفق عليه. نبرات و واجہ عزیزاں، کتاب الجامع بلوغ المرام ءِ اے دومی مئے شمئے دیوان ءِ کہ دا نبی صلی اللہ علیہ وسلم ءِ مبارک ہم عظیم حدیث بیان باں کہ آ باید ہر مومن مسلمان اے چیزاں اور احکام بزانت۔ تو پیسرا حدیث بیان بیتا، تو مرچیگیں حدیث آ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن کہ شما ہما کہ چہ شما جہلتراں، ہماہاں بچارے، اور آ کہ چہ شما بزتراں مقام و مرتبہ یا دنیای لحاظا، تو آہانی نیمگا مچارت۔ اے چے واسطہ، چے واسطہ چو نبی صلی اللہ علیہ وسلم گوشت، پدا آئی علت بیان فرمائیں، تاکہ شما ہما اللہ نعمتے کہ شما سرا ہستیں، تاکہ شما آہاں کم مسمجھے۔ وت سرا ہما نعمتے کہ اللہ کتگا، آہاں تاکہ شما کم مسمجھے۔ تو اے حدیث یک بلاہیں عظیم حدیث من برات و عزیزاں۔ اے مسلمان زندگی تہا یک بلاہیں اصول و یک بلاہیں قاعدہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کو۔ پرچہ اے ڈول انسان کہ استے آ غافل بی اللہ نعمتاں چے، تو آئی علاج غفلت اور آئی شکر ادا نہ کنگ علاج ہمشے کہ ہر وقتا آ چہ وتا جہلترینا بچاری، کمترینا، دنیای لحاظا کمترینا بچاری۔ مثلاً تو یکے گندے کہ اللہ تعالی مال داتا، نی تو آیا وقتی کہ چارے، تے دل تہا ہمیں چیز کہے کہ اللہ منا انچو نہ داتا، گڑا ہما نعمت تہا ہے تو آئی شکر ادا نہ کنے۔ تو ہمیں تمنا کنے کہ اشیا چنچو رستہ، منا نہ رستہ۔ بلے وہدے کہ تو اے وڑیں مردماں گندے و پدا جہلی مردماں چارے، چہ وتا جہلترینا، کمترینا، ہما کہ اللہ تعالی کمتر داتگاں دنیا لحاظا مال دولت، آ چہ تو غریب تراں۔ ترا اللہ لوگ داتا، ہنچیں مردم ہاں کہ آہاں لوگ نیستیں۔ ترا اللہ تعالی ہنچیں لوگ داتا کہ تو وتیگیں لہتے ہا ایجارہ نشتگاں۔ ترا اللہ تعالی ہمینچو مال داتا کہ تو دگرے محتاج نہ ہے۔ بلی تری ترا شریں بینک بیلنس بلاہیں نے، بلاہیں گاڑیاں سوار نہ ہے۔ بلے وقتی کہ تو جہلترے گاں چارے، انچیں مردم ہا کہ آہاں یعنی ورگ نیستاں، وتی شپ شام نیستیں، سبارگ نیستیں۔ تو چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم اے اللہ ناشکری علاج گوشت کہ ما شما باز ناشکر بیں، گڑا اے علاج ہمش۔ وتی نعمتاں بچار کہ اللہ تعالی ترا چنچو نعمت داتا، اور کمترینا بچار کہ اللہ تعالی نہ داتا۔ ترا اللہ صحت داتا، تندرستی داتا، دگہ یکے مال داتا، دگہ یکے ہستی چہ تو جہلترین، آئی نہ مال ہا نہ صحت ہا۔ تو شکرا بگر کہ اللہ تعالی ترا صحت داتا۔ آئی مال ہا، بلے آ اللہ تعالی ہنچو مبتلا کتا، وتی مالاں استعمال کت نہ کن۔ تو چمو است مال دولت، اے حدیث یک مطلب اور فائدہ ہمشے کہ دنیا مال و دولت نیمگا مردم زیادہ مچاریت، پرچی کہ انسان لہو نیمگا با، غفلت نیمگا با۔ تو ہمیں پیما اے حدیث تہا من برات و عزیزاں، اے دلیل ہیں کہ ما ہر وقت اللہ شکرا بگریں، ہر وقت اللہ ناشکر مہ بیں، پرچی آئی علاج وقت واجہ گوشت، مانا اشیں کہ ہر وحدہ اللہ تعالی، بندہ اللہ تعالی شکرا بگی۔ پرچی واجب ہے، اے مستریں عبادت ہیں، عبادتانی تہا اللہ شکر گرا۔ اللہ شکر وقتی کہ تو گے، مانا اشیں کہ تو اللہ نعمتانی قدر کو۔ وقتی کہ اللہ شکرا نہ گرے، مانا اشیں کہ تو اللہ نعمتانی قدر نہ زانے۔ اللہ داتگیں احسان و نعمتان آہانی قدرا نہ کنگائے۔ تو اے حدیث مارا ہمے چیزا سوج دا کہ ما ہر وقتا اللہ ءِ شکرا بگریں۔ شی بلاہیں فضیلتے۔ حدیث توکا ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان للطاعم الشاکر مثل ما للصائم الصابر، کہ ہمینچو اجر و ثواب کہ روچگا رسی انسانا، یکے اگر روچگ ایں، نفلی روچگ ایں، اور دگہ یکے ہاں آ روچگ بیت نہ کاں یا نہ ایں، بلے آ ہر وقتا اللہ شکرا گی، ہر وقتا اللہ شکرا گی۔ لقمہ اگر وا اللہ شکرا گی، آپ گلاسے وا اللہ شکرا گی، نشتا پاد کا ہمیشہ آئی زبانا اللہ شکر۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ای کہ اللہ شکرا گرگائیں، اشیا ہما مردم اجر و ثواب رسا ہما کہ روچگیں، ہما کہ روچگیں، بلاہیں اجرے، بلاہیں ثوابے۔ تو چمو واسطہ ہمیشہ ہر وہدا مردم اللہ شکرا بگی اور اللہ شکر وجہ اللہ تعالی زیادہ داں، تی بندہ اللہ تعالی زیادہ داں۔ ہمے پیما اے حدیث ءَ اے فائدہ ہوا کہ مردم نا امید مبی اللہ رحمت ءَ۔ وقتے کہ اے ڈولا تو علاج کنے وتی جہلترین چارے، ہما کہ اللہ تعالی نعمت ترا داتا، آہ نداتگی، تو اللہ شکرا گرے۔ اور اللہ رحمتاں چہ نا امید مبی کہ اللہ تعالی باز داتا۔ وقتے کہ ہر وہدا انسان برزیگاں بچاری تو آ ناشکر ہم بی اور اللہ رحمتاں چہ نا امید ہم بیت اور آ دل تہا ہمیشہ پریشان ایں، دل تہا سکون نے۔ پرچی ہر وقتا ہمے دلائیں کہ منا اللہ نداتا، فلانیا انچو اللہ داتا، چویں شریں نوکری، چویں شریں گاڑی سواریں، اے وڑیں نعمتانی تہائیں، انچو زارائی ہستیں۔ تو آ چون بی، یکے ہمشی اللہ ناشکر بی اور دومی ہر وقتا آئی دل تہا، آئی دل مطمئن نہیں، سکون آئی نہ رسی۔ بلے وہدے کہ تو جہلے گاں چارے، ترا سکون رسی، سکون و آرامی رسی تی دلا، تی دماغا کہ اللہ شکر ایں، من اللہ صحت داتا، فلانی آ بیمار ایں۔ چمو واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ ہم بیان فرمائیں، وقتی کہ شما بیماریں مردماں گندے تو اللہ شکرا بگرے اور اے دعا بوانے، الحمد للہ الذي عافانی مما ابتلاک وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ اے دعا بوانے۔ اے دعا معنی ہمشی کہ اللہ شکر ایں کہ اللہ تعالی اے بندہ مبتلا کتا بیماریاں، اے اللہ تئی شکر ایں تو منا صحت داتا، عافیت داتا، اے بیماریاں چہ تو منا بچارینتا۔ اللہ نبی فرمائے، ہر کس اے دعا بوانی گڑا اللہ تعالی اے بیماری آیا نہ گپت، اے بیماری آیا نہ گپت۔ تو اے حدیث عظیم حدیث برات و عزیزاں، اور اے حدیث دلیل ایں کہ ما شما اے اللہ شکرا ہر وقت بایدیں بگریں۔ اور اے حدیث اے فائدہ ہم رسے کہ اللہ تقدیر سرا ہمیشہ انسان راضی بی۔ پرچی اللہ تقدیر ایں، یکے باز داں، یکے کمک داں، یکے صحت داں، یکے صحت نہ داں، یکے چکے گو اولاد نعمت داتا، بلے یک بلاہیں سیرینے آئی چک نہ بی، آئی نعمت چہ محروم ایں۔ یا غریبے آئی زر نے بلے چکے ہا اللہ نعمت داتا آئی۔ دگہ یکے اللہ تعالی مال داتا، یا غریبے نہ داتگے، بلے آ مالا دگہ بیماری دگہ ہمینچو ہستے کہ استعمال کت نہ کن، ورگ ہوں آرت نہ کن شری سر۔ تو اللہ نعمت، اے اللہ فضل و کرم، اللہ نیمگا چہ کایاں۔ چمو واسطہ ہمیشہ ہر وہدا انسان اللہ نعمتاں وتی سرا کم مسمجھی، بلاہیں نعمتاں اللہ۔ حتیٰ کہ ہمیں دم کہ مئے روت کہ بلاہیں نعمتے اللہ۔ اشی حساب ما دات نہ کنیں۔ ہمیں چم، ہمیں دست، ہمیں پونز، ہمیں دل، ہمیں دماغ، ہمیں صحت، بلاہیں نعمت، اللہ نعمت حساب نہ باں۔ تو اے حدیث ءَ ہمے چیز مارا شمارا ارشاد فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم۔ دومی حدیث ءَ دیما نواس بن سمعان رضی اللہ تعالی عنہما فرمائنے، سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اللہ رسول جست کو، عن البر والاثم، نیکی اور گناہ بارہ، نیکی کجام ایں اور گناہ کجام ایں؟ اے بلاہیں جستے کہ مردم نیکیا بزاں اور بدیا بزاں، نیکیا بزاں اور گناہ بزاں۔ شریں نیکی کجام ایں اللہ رسول اور گناہ کجام ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، البر حسن الخلق، بر نیکی آ شریں اخلاق نام ایں۔ بچہ بر نیکی باز ایں، نیکی باز ایں، صدقہ کنگ، زکات دیگ، ادھر نیکی ایں۔ والدینانی ہمے پیما اطاعت و اتباع و ہمے پیما نیکی سک بازاں۔ تو اللہ نبی ادا فرمائے حسن الخلق، معنی اشیں کہ اخلاق یک بلاہیں نیکی۔ چمو واسطہ اللہ نبی اخلاق نیمگا، اخلاق نام گے، اے دگہ نیکیانی نام نگے۔ تو اخلاق یا بلاہیں نیکی اللہ کرا۔ انسان ہر وقتا وتی اخلاقا شر بکن۔ اخلاق یعنی دل آئی ہمیشہ وسیع، مزن بہ بی، کشادہ بہ بی۔ اللہ گوما اخلاق اور مخلوق گوما اخلاق۔ اللہ گوما اخلاق ہمیش کہ مومن اللہ حکماں آ درستاں گوں دل وشیا قبول بکن، آنی سرا ایمان بیاری، آنی سرا یقین بکن اور اللہ حکمانی سرا راضی بہ بی، اللہ فیصلانی سرا راضی بہ بی۔ آ فیصلہ چاہے شرعی باں، چاہے قدری باں، تقدیرے باں۔ شرعی فیصلہ ہمیش کہ اللہ حکم داتا نماز، آئی قبول بکن، آئی سرا اطمینان بہ بی، آئی سرا راضی بہ بی۔ اللہ پردہ حکم داتا، مات گہاراں پردہ بکن، آئی سرا راضی بہ بی، اللہ حکمہ تسلیم بکن اور دل گوما یہ قبول بکن۔ اور ہمیں پیما قدری فیصلہ، اللہ ہما تقدیری فیصلہ، مصائب، مصیبت کایاں، مالا نقصان بی، جانا نقصان بی، صحت روتے، اشانی سرا ہم انسان اللہ حکمانی سرا بایدیں کہ آ راضی بہ بی۔ تو ادا اللہ نبی فرمائیں، بر حسن الخلق، شر اخلاق، اے نیکی بلاہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ احسن عباد اللہ احسنهم اخلاقا۔ اللہ محبوب ترین بندہ، احب عباد اللہ، محبوب ترین بندہ ہما ہیں کہ اللہ آئی اخلاق شر، آئی اخلاق شر، آئی صبر ہا، آئی حوصلہ ہا، آئی اخلاق باز تعریف ہیں، بلے یک تعریفی، آ وشیں تعریفی علماء ہمیں کتا کہ اخلاق ہمشیں تو مردماں ایذا و تکلیف مدے اور خیر و شریہ خرچ بکن مردمانی واسطہ۔ اے چیز اخلاق نام ہے۔ مردمان تکلیف ہچ ڈولیں، چہ زبانا، تئی دلا، تئی زبانا چہ، تئی دستا چہ، تئی کاراں چہ تکلیف مدے، اے اخلاق ہے۔ اے درست اشتو کا گونا۔ ہمیں پیما بذل الندى کہ شریں خیر خرچ بکن۔ خیر ہرچی کہ ہا تو کت کنے، ہر ڈولا تر اللہ گنجائش داتا، خیر بکن، شری بکن۔ ایشی اوشان اخلاق۔ تو اے بلاہیں چیزے۔ اللہ نبی فرمائے، من احسنکم الی و اقربکم یوم القیامہ، کہ ہما کہ منی نزدیکتریں مردم قیامت روچا مجلس حسابا منی نزدیکا نندیت، آ کجامیں؟ احسنہم و حاسنہم اخلاقا، ہما کہ آئی اخلاق شر۔ بلاہیں فضیلت۔ اللہ نبی فرمائیں کہ اخلاق وجہ انسان یا یدرک درجۃ الصائم القائم، کہ ہمیں اخلاق اگر تئی شر بہ بی، بچا اخلاق، دین درستانی نام ہے۔ دین ایوکا عبادت، نماز، روچگ، حج نام نہیں، اخلاق نام ہے۔ چمو واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم انچکو حدیث بیان فرمائیں کہ اخلاق وجہ انسان مومن آ ہما مردم درجہ رسی کہ آ شپا تہجد وانی۔ اشی اخلاق شر، بلے تہجد سستی کا نوانی، بلے دگہ مردم تہجد وانی۔ تو ای اخلاق شری وجہ اشی آ اللہ تعالی آیا ہما مردم درجہ دا کہ آ شپا تہجد وانگا ہے، تہجد آیا ثواب رسی۔ ہمیں پیما اور آیا روچگی ثواب رسی۔ آئی اخلاق شر بلے روچگ نبیت۔ اے نفلی روچگ معنی شی۔ یعنی فرضی روچگ نہ، نفلی روچگ بازے نداری۔ بلے آئی اخلاق وش ہیں۔ تو ہمیں اخلاق وجہ اللہ تعالی اشیا ہما مردم کہ آ روچگے ہما درجہ رسینی۔ تو چچکے بلاہیں فضل اور مہربانی اللہ رب العالمین۔ تو ادا اللہ نبی فرمائیں، نیکی اخلاق نام ہے۔ چہ گناہ چیئے نام ہے؟ گناہ تعریف چیئے؟ فرمائیں تے کہ والاثم ما حاک فی صدرک، گناہ ہمائیں کہ تے دلا بجاں۔ ہر وقتے کہ تئی دلا جت یک کارے واسطہ، تو بسمجھ کہ اے کار شریں کارے نہیں۔ تئی دل وقتے کہ اطمینان نبی، انچو کہ دگہ حدیثے ہستیں کہ نیکی آ انسانا سکون دا۔ و وقتی کہ انسان بدی کن، آئی وجہ چہ انسانا سکون نرسی، بے اطمینانی، آرام نہیں۔ تئی دلا وقتی کہ عمل سرا جت، تو بسمجھ کہ ای گناہے یا گناہ نیمگا ترا برگائیں۔ چم واسطہ اللہ نبی فرمائیں، اشیا یلہ بدے۔ ای داخلی علامت و نشانی، تئی جند تعلق داری۔ اور دگہ یکے ہمشی کہ ظاہری علامت ہمشی کہ تو ای چیزا ہمیں کارا کہ تو کنگا ہے، تو نہ لوٹے کہ مردماں ای کار معلوم بہ بی۔ یا عملی تو کنگا ہے، تو نہ لوٹے کہ مردماں ای معلوم بہ بی، تو معنی اشی کہ شریں کارے نہیں۔ چہ نماز، نماز ہر کو وانی سر عام، سمجھے نا، روچگیں، سمجھے نا، ہمیں پیما اے درستیں اطاعت و عبادت، سمجھے نا، درستاں تو کہ ہستیں، اے چیزا ناوش نہ ہے کہ مردمے اگا معلوم بہ بنت۔ بلے دزی، دزیا تو انگو آنگو چارے کس گندگا نہ ہے، سمجھے نا؟ تو دل ہوں تئی جنگا ہیں اور کہ ہستیں تو اے چیزا ہم وتی دلا گوشگا ہے کہ منا کس مگندی۔ تو بسمجھ کہ اے غلطیں کارے، بسمجھ کہ اے گناہ کارے۔ ہمے پیما اے دگہ ہرچی کہ گناہ ہیں، یک نشانی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے بیان فرمائیں۔ بلے ادا بازیں واجہ، ہنچیں مسلمان ہستیں کہ آ گناہ توکا ہنچو مبتلایاں، نہ آہانی دل جاں اور نہ آئی چیزا سمجھا کہ بلے مردم صحیح باں، بلکہ وترا وت ہم گوشاں اور گناہ کناں، نعوذ باللہ، پدا رواں تعریف کناں کہ ما چو چو گناہ کتا۔ آیا گڑا اے گناہ نہ؟ اے گناہ ہاں، بلے اے حدیث ہما مردم واسطہ ہیں کہ آئی صدر و آئی دل ایمان و نیکی و تقوی دار ہیں۔ اے ہما مردم واسطہ۔ آ کہ گناہگار ہیں، آئی کہ دل کہ ہستیں پر ہیں چہ گناہ، آ گناہ سرا بلکہ اطمینان بی، بلکہ آ وقتی طورا اطمینان بی، آئی ہچ دل ہم نہ جاں۔ تو اش معنی اے نہیں کہ یکے گناہ اگاں دل نہ جاں، گڑا کہ ہستیں آئی مردم بکن، نہ۔ اور اے حدیث اے معنی ہے، اے ہما وقت برات و عزیزاں کہ یک مسئلہ ہے تو آئی بارہ نص قرآن و سنت نیتکا اے حرام ہے۔ یک یتکا حرام ہے، دزی حرام ہے۔ چاہے تئی دل جاں یا نہ جاں، دزی حرام ہے۔ سمجھے نا؟ ہمے پہ اے دگہ حکم اللہ تعالی فرمائتگا کہ قرآن و سنت صاف حکم بیان بیتگا کہ اے حرام ہے۔ سمجھے نا؟ اشیا دل جاں نہ جاں، واجب ہمشیں کہ تو آئیا یلہ بکن۔ اے کجا وقتا؟ اے ہما وقتا کہ تو یا عملی کاری کنگا ئے اور تو اشی بارہ نزانے کہ قرآن سنت حکم چی۔ قرآن سنت حکم ترا نرستا یا تو نزانے یا ظاہر نام چیزے نیستیں۔ تو وقتی کہ کارا کنے، گڑا تئی دل وقتی کہ جنگا ایں، گڑا اشی یلہ بکن۔ دع ما یریبک الی ما لا یریبک۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہما چیزے کہ ترا شک توکا دور دے، آئی یلہ کن۔ ای مثال بیع العینہ، نبی صلی اللہ علیہ وسلم یک سوداگری تجارتے کہ آ منع فرمائتا عینہ یوشاں۔ لہتے علماء گوشی کہ اے تجارت سوداگری تہا، یعنی اے سوداگری ہم ماننگو کہ تو یک چیزے بہا کنگا ئے، تو گوشے کہ نقدہ اشی 1000 دینار، یعنی قیمت ہے، اور اگر تو وام زیرے گڑا اشی 1500۔ تو بعضیں علماء گوشاں کہ اے حدیث توکا اے گپ ہوں ہستیں، یعنی ممنوع حرام ہے، بعضیں ناجائز قرار دا۔ اور گیشتر علماء گوشاں جائز ہے، گیشتر علماء گوشاں جائز ہے۔ نی تو چی کنے؟ وقتی کہ تو اے کارا کنگا ئے، تو دل جنگا ئے، تو دل جنگا ئے، تو سکون نہ ہے، مطمئن نہ ہے بحث سرا، گڑا اے مسئلہ یلہ بکن، مکنے۔ بلے دگہ قاعدہ اے وہاں برات و عزیزاں، یک چیزے تو وت چہ وتی ورع و پرہیزگاری یلہ کنے، گڑا دگرانی سرا حرام مکن، دگرانی سرا حرام مکن، وتی یلہ بکن۔ تو وقت اطمینان نہ ہے، تو گوشے اے حرام ہے، اور بعضی علماء ہم حرام قرار داتا، بلے گیشتر علماء گوشے حرام نہیں۔ بلے تو کہ اطمینان نہ ہے، تو گوشے بلکہ حرام ہے، گڑا یلہ کن، گڑا یلہ کن۔ بلے اے فتویٰ ہر جاگہ مدے کہ اے حرام ہے، حرام مکن مردمانی سرا۔ تو وت یلہ کن، پرچہ تو شک تہا ہے۔ بلے جمہور علماء مثلاً اے دگہ عالم کہ آ گوشاں حلال ہیں اور ہنتا آنی کرا ثبوت ادلہ ہستا، مطمئن نہ اے چیز سرا۔ سمجھے نا؟ تو نی ہر کسا مگوش کہ حرام ہے اے مسئلہ۔ ہاں، یک چیزے تو وت یلہ کت کنے، یلہ کن، مطمئن نہ ہے۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ہمیں بارہ، دع ما یریبک الی ما لا یریبک۔ وقت شک تہا ہے، اے مسئلہ تہا، اے یلہ بکن، پرچہ تو حرام توکا مکپے۔ بلے مردماں مگوش کہ اے حرام انت، تاں وقتے کہ آ واقعی قرآن سنت صافیں دلیل ترا نیاینت۔ تو اے حدیث ءَ، برات و عزیزاں، گناہ نشانی مارا بیان کو۔ اور اے ہما مردم واسطہ ہیں، ہما کہ متقی و پرہیزگار ہیں، آئی دل تہا ایمان ہا، آ گناہگار ہیں، آئی واسطہ نہ ہیں، پرچہ کہ آئی دل ہچبر نہ جنت، نعوذ باللہ۔ اور ہمیں پیما نیکی اخلاق نام اے حدیث تہا ہمیں چیز بیان بیت۔ سیمی حدیث اور آخری حدیث بیان کراں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا کنتم ثلاثة فلا يتناجى اثنان دون الآخر۔ وقتی کہ شما سئے مردم بے، گڑا ودمتا سرگوشی مکنے، یعنی حلوت مکنے، دو مردم اور یکیا یلہ کنے۔ یعنی سئے مردم ہے، یکی یلہ کنے اور شما ودمتا دیوان تا حلوت کنے، چو مکنے، اے ممنوع ہے۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا مجلس گو دیوان آداب سکارینتا۔ چی حدیث چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم اسلام دین تہا درستیں چیز ہستاں۔ مجلس آداب، نندگ آداب، تو چتو نندے، چتو پاد کائے۔ تو ای مجلس آداب یکی ہمشی، وقتی کہ شما سئے مردمے، گڑا ودمت دو حلوت مکنے، یکی یلہ کنے کرائیں، دو حلوت مکنے۔ حتی تختلطوا بالناس، تانکہ دگہ مردم نیے۔ دگہ مردم کہ چار مردمے، پنچ مردمے، شش مردمے، گڑا شما دو اگاں حلوت کنے، پرواہ نیست۔ پرچی؟ سبب چی؟ من اجل ان ذلك يحزنه۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، علت ہمشی، سبب ہمشی کہ ای گپ، ای کار و ای عمل تئی، تو ودمتا دوئیں حلوت کنے، آ یکیں نشتہ، ای آئی پریشان کن۔ آ پریشان بی کہ منی گوما چی حبر نہ کنگا ہے۔ اے منا زنا کمتر سمجھگیں، آ دلا ہمے چیز کار، شیطان ای وسوسہ داں۔ منا زنا کمتر سمجھگیں، یا کہ منی بارہ گپاں، بلکہ سمجھے نا، ودمتا گپ کنا ظاہر ہے، منا اور نہ کنا، بلکہ منی بارہ گپاں، سمجھے نا، یا کہ منی سرا ایشی اعتبار نیستے، اعتماد نیستے، تو ای چیز آیا پریشان کن، ای چیز آیا پریشان کن۔ چمو واسطہ آداب ہمشیں مجلسے کہ وقتی کہ دو بے، سے بے، اور دو حلوت مکنے۔ اچھا، اگر سے، چار، پنچ بے، شما ودمتا حلوتا یکی یلہ کتا، ای گڑا جائز ہے؟ نہ، ای ہوں جائز نہیں۔ پرچی؟ علت ہما ہیں۔ پرچی آ بلکہ گنتر سمجھی، اشی پخو، ای چاریں مردم ہور بتن گپ اش جا، منا نہ کنگا، ہور نہ کنگا انگو گپا، منی بارہ لازم گپا آیاں، شیطان آئیے وسوسہ داں اور آ غلطیں گمان پدا شمے خلافا داری۔ سمجھے نا؟ تو چمو استا اگر پنچ ششے بلے یکے آ بے نہیں، آئی ہور نہ کنگا ہے، ودمتا حلوت مکنے، ودمتا حلوت مکنے، اے آداب خلاف ہے۔ ہمیں پیما ای مسئلہ توکا دگہ مسئلہ ہوں کہتے ہیں علماء بیان کتا کہ یک مردمے، شما دو مردم، سے مردمے، شما بل سکا گپائے بلے دگہ زبانے گپ جنے، آتی زبان نہ سمجھی۔ بس دگہ عربی تی ہمراہیں، شما ودمتا دوئیں بلوچ ہے، ودمتا بلوچی کنے، بلے سکا گپائے اشکنگائیں، بلے اے ہوں اشتوکا کہتے ہیں، پرچی؟ وقتی کہ شما بلوچی شروع کو آئی دیما، آ ہوں ہمیں چیزا پریشان بھی کہ اے بارے چہ گپے بھی۔ سمجھے نا؟ چمو است علماء گوشاں کہ ای مسئلہ ہوں اشتوکا کہتے ہیں، گڑا چو بایدیں مکنے۔ ہاں، ہما وقتا کہ تو اجازت گرے۔ اگر تو اجازت گے، براتک واجہ مارا کم کی گپے ہستے، سمجھے نا؟ گڑا جائزیں، گڑا جائزیں۔ ہمیں پیما اگر آ دو باں شما دوئے حلوت کنے پڑا، پدا ہم جائزیں۔ اور ہما وقت کہ حاجت و ضرورت یا ہما وقت کہ تو زانے آ پریشان نبی، انچی حالتے پریشان نبی۔ مثلاً شما دیوان نشتگے، مہمان اتکا، نی گونڈکے تئی چوک کہتے ہیں، تے گوشا حلوت کن۔ آیا حلوت جائز نہیں؟ ای ٹیم با مہمان وزاں کہ شریں ورگے تیار کنا، حلوت کنگا، سمجھے نا؟ آ پریشان نبی گڑا۔ چمو واسطہ ای وڑے حالتاں کہ پریشان تو زانے نبی، چوک کہ حلوت کن، گڑا اے حرج نیستیں۔ وگرنہ عام حالتا کہ باید مردم کہ ہستیں حلوت مکن۔ اے حدیث ء دگہ براتاں چیزے معلوم بی، آ ہمشی کہ مسلمان ء غمگین کنگ و پریشان کنگ ہم ناجائز و حرام ہے۔ یعنی تا اینچکیں اندازہ مسلماناں تو پریشان مکن۔ مسلماناں پریشان مکن، اے پریشان بی ترا گناہ رسی۔ علماء گوشن کہ اے حرام درجہ رسی، اے حرام درجہ رسی۔ مسلمان پریشان کنگ، غمگین کنگ۔ تو چمو واسطہ مسلماناں پریشان کنگ، اے حدیث ء چہ معلوم بی کہ مسلماناں پریشان مکن۔ اور ہما راہ مرو کہ آ راہ وجہ چاہے کمکیں راہے بی، آئی وجہ چہ تی دومی برات یا گوہار یا مات وغیرہ پریشان بی۔ تو اے آداب مجلس نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان فرمائتا۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔